بتلے ہستیں کہ وائے وطن اشکیں دار، یک بلوچے کہ اے سرزمین سرا پیداک بوتا و آئی وطن ہے و آئی چہ اشکیں داری ہم گیشتر دوست بی، آئی ایشی کوہ ڈوک دوست با۔ بلے ایشی ابید بلوچستان جنگی منافع خورانی واسطہ یک سکیں زرخیزیں، یک سکیں شوقیں سرزمینے۔ ادا اگاں تو یک کرپٹ ٹھیکیدارے بوگ لوٹے، کرپٹ صحافی بوگ لوٹے، یا جنگی منافع خورے بوگ لوٹے، و اے جنگ کہ بلوچستان تا انو یک جنگے ہستے، اے جنگ تا تو چنایا ہم نپے زورگ لوٹے سرکار نیما، گڑا تو وشت کنگ بے، تو آسراتی ہم دیگ بے۔ دختر بلوچستان اے پوسٹ ہم گندگے تو گڑا من آئی سرا ٹویٹے ہم ترس و لرز دا۔ او ما برے برے جیڑے کہ بلوچستان ءِ جاوراں واقعی مارا ترسگی ایں، گپ جنگی نہ ایں، چوشکہ بلوچستان سرکار ءِ نیما او ادارگان نیما بلوچستان ءِ سرا یک انچیں پابندی ہستیں کہ ہر کس گپ جت نہ کنت۔ او گپ جنے گڑا ترا وضاحت دیگی ایں، ترا پدا جست کنگ بی کہ تو چیا گپ جنگ ئے، ترا ترسینگ بی۔ او اے اگاں ترا نہ بی ہم تو وت سرا وت یک سیلف سینسرشپ جتا۔ نوں سیلف سینسرشپ ءِ جنگ ءِ بدبہتی اشیں یا مستریں تاوان اشیں کہ لاہور ءَ کسے نندی بلوچستان ءِ تہا چونایا ہم واقعہ بہ بی، آئی سرا نندی گھنٹہ گھنٹہ یا پوڈکاسٹ کنتیں، گپ جاں، سوشل میڈیا نبشتہ کن، مین اسٹریم میڈیا ءَ باز کم نبشتہ بی یا گپ بیت، بلے ہردیں کہ آ گپ کناں گڑا تو حیران بے یار، اے گپ منا کنگی آ۔ بلوچستان ءَ چہ اگاں کسے گپاں بکن، آ گراؤنڈ ءَ سرپدیں حالتاں زان و آ گپاں شریں وڑے ءَ کت کن۔ اودا اگاں یک احوالکارے نشتہ، یک گھنٹہ والا پوڈکاسٹ کنگ ءَ، آ کپور ءَ آئی ءَ سرپدی نیستیں بلوچستان ءِ بابت ءَ، و ہما نشتہ پدا مہلوک ءَ را سرپدی دئیگ ءَ۔